کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو، تو خیر تے خیریت نال ہوسو۔ جناب، اڄ ولاگ دے نال، نویں دے نال حاضر تھئے ہیں۔ جو الحمدللہ اڄ سارے موسم سارے کولوں ٻہوں زبردست ہے پیا۔ اتھوں دی لک میں تہاکوں چیک کراواں، ٻہوں ہی زبردست اور پیاری ہے پئی۔ تے موسم ویسے گرمیاں ہن، لوک آہدن یار ٻہوں زیادہ گرمیاں ہن، گرمیاں ہن، گرمیاں، یار ضرور گرمیاں ہن۔ اوندی وجہ کیا، اوندا ریزن کیا ہے گرمیاں دا؟ گرمیاں دا آخر موسم جو ہے تے گرمیاں تاں ہووݨین۔ تے جناب، اڄ میں ہک ٹاپک گھن کے آیا، کݙہیں میں ٹاپک دے اتے حوالے تے بات کݙہیں کائنی کیتی، کیونکہ سارا کم ہے ولاگر ولاگنگ کرݨا، لیکن ہک ولاگنگ دے تھرو ہک اساں ڳالھ کرݨی وی پئے ڳئی۔ میں ڳالھ کریندا پیاں یشان ولاگز دے ناں دے اتے، اوندا چینل ہے پیا لڑکے دا۔ او لڑکا پاکستان دا ہئی، انہیں ونڄ کے انڈونیشیا دے وچ شادی کیتی ہے اور ڈاکٹرانی تریمت نال شادی کیتی نے۔ اساں سرائیکی چ اساں تریمت وی آہدے ہیں، عورت وی آہدے ہیں اور فیمیل وی آہدے ہیں، ٹھیک ہے نا۔ انہیں اتھاں ونڄ کے شادی کیتی ہے تے اتھاں شادی کرݨ توں تقریباً 2 سال انہیں دے کٹھے رہن۔ اتھاں 2 سال رہوݨ دے باوجود انہیں نے ولا اتھاں ݙوجھی شادی کر گھدی ہے۔ جیڑھی ݙوجھی شادی کیتی ہے، او وی اوندی رضامندی اور اوندے سارا کجھ اوندے ہووݨ دے باوجود وی انہیں اتھاں شادی کیتی، کیونکہ اوندی رضامندی ہئی تے انہیں نے شادی کیتی، انہیں اجازت ݙتی، انہیں شادی کیتی۔ اتھاں کجھ عرصہ رہن، لیکن رہوݨ توں بعد اوں یشان دی جیڑھی ݙوجھی گھر آلی ہئی تے او پریگننٹ ہووݨ دے ہو ڳئے تے او کٹھے رہن۔ انہیں توں بعد انہیں نے ایہو کر گھدی، کیا سݙیندے سے، پچھے او جیڑھی پہلی آلی جیڑھی بیوی ہے یشان دی، انہیں نے علیحدگی اختیار کرݨ دا ایہو کر گھدی اوندے اتے۔ تے انہیں علیحدگی اختیار کرݨ دے سوچ کر گھدی ہے۔ پچھے کیا کیتے، جیڑھی اوندی پراݨی گھر آلی ہئی، جیڑھی ہئی پئی، انہیں نے نویں گھر آلی جیڑھی یشان دی، انہیں کوں دھکے وی ݙتے نے، سارا کجھ کیتے نے، اور یشان دے پیسے وغیرہ وی چھک گھدے نے، انہیں کپڑے یشان دے ہن، انہیں کوں او وی انہیں جیڑھی پہلی بیوی ہئی، اوں نہیں ݙتے۔ لیکن افسوس ایں بات دا ہے، لوگ کافی سارے کمنٹ کریندے ہن، یشان تیں نے ونڄ کے شادی کیتی ہے، توں نے اتھاں ونڄ کے جو اوندے پیسے دی خاطر۔ نہیں جناب، آخر یار پیسے دی خاطر شادی کیتی اس تے اوندے نال، اور اتنا مخلص وی ہئی، ٹھیک ہے نا۔ اگر اوندا پیسہ استعمال یوز کریندا پیا ہے، اوندے ٻچیں دی سارا کجھ او کریندا پیا ہے، ٹھیک، ݙیوݨ آلی اللہ دی ذات ہے روزی، لیکن اوندی شادیاں تاݨی، اٹھݨ ٻہݨ، آوݨ ونڄݨ اوندے کٹھے ہئی پیا۔ باقی لوگ کافی سارے کمنٹ کریندے رہ ڳن، یار یشان ایں the topic the بندہ ہے۔ نہیں جناب، ٹھیک ہے، میں اوندے ولاگ ݙیہدا، میں اوندی کوئی تعریف کائنی کریندا پیا، لیکن او ٹھیک ہے، ٻہوں صحیح بندہ ہے پیا یار، اوندا اخلاص وی صحیح ہے، سارا کجھ ہے پیا، لیکن او الحمدللہ لوگیں دیاں ڳالھیں، لوگ او کیونکہ ہر ویڈیو دے وچ او لا الہ الا اللہ محمد رسول اللہ چا کے آہدے، قسم چا کے آہدا میں اوندے پیسے دے خاطر۔ اتھوں ودھ کے یار کون اتنا اعتبار ݙے سڳدے؟ اساں لوگ آہدے ہیں یار اے فلانا بندہ یار قسم ݙیندا پئے، اوندے تے اعتبار وی کرݨا چاہیدا۔ او وی اس طریقے دے اعتبار، لوگ کمنٹ کریندن یار تیں پیسے دی خاطر۔ ٹھیک ہے، انہیں علیحدگی اختیار کیتی ہے، ٹھیک ہے، کجھ عرصہ تقریباً 2 مہینے، 3 مہینے، 4 مہینے علیحدہ رہن، اوندے کولوں اتنے کائنا ہن پیسے جو اپݨی گھر آلے دی او دوائی کر سڳے۔ انہیں نے اتھے موبائل فار سیل کیتن، کیونکہ میں اوندے ولاگ سارے ݙیہدا رہ ویندا ہامی۔ ہݨ ونڄ کے، کیونکہ ہݨ انہیں نے آپس وچ انہیں دی صلح رحمی وی تھی ڳئی ہے اور ݙوہائیں بیویاں اوندے کٹھے ہن پیاں۔ تے لوگیں نے کافی کمنٹ وی کیتے نے، یشان بھائی، تساں اوندے کولوں، تہاݙے کولوں، اے تہاݙی ساݙی جو ݙوجھی تہاݙی گھر آلی ہے، ٻہوں چنڳی ہے، تساں ایندے کٹھے گزارو، وݙی کوں تساں رہوݨ ݙیو۔ لیکن الحمدللہ انہیں ول وی انہیں دا رستہ اختیار کیتے، انہیں نال پیار محبت اور پیش آئن۔ ٹھیک ہے نا، اوکوں جتنا کیتا ڳئے، اوکوں گھر وچوں نکالیا ڳئے، سارا کجھ کیتا ڳئے۔ ٹھیک ہے، اوندا گھر آلا ہئی پیا، اوندے عزت اور اگر اوں عورت دے پچھے ایہو کریندی پئی تو اوندے کم از کم پیسے نہ چھکیا، اوندے کولوں کپڑے نہ چھکیا، لیکن اوں وی تھوڑی ودھیکی کیتی ہے نا۔ تے یشان بھائی وی الحمدللہ انہیں نال ہݨ سیٹ ہن پئے، لیکن لوکیں دے کافی سارے کمنٹ دے ہن۔ میں کݙہیں ایجھاں ویڈیو پاتیاں کائنی، لیکن پاوݨیاں وی پئے ونڄن یار، کیونکہ جیڑھے ڳالھ اٹھا، میرا تے کم ہے ولاگنگ کرݨ، میں ولاگنگ کرینداں۔ بہرحال میکوں اوندی ویڈیو ݙیہدا رہ وینداں 24 گھنٹے، تو اس وجہ کول میں اوندے ناں دی ویڈیو پاتی ہے۔ باقی لو you تھی ڳیا، جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، کیونکہ چینل میرے کوں سبسکرائب کر گھنو میں کہ تاکہ انہیں دا جیڑھے جوڑ تھئے نا شادی ݙوجھی دا، او جوڑ کس طرح تھئے۔ یشان گݙی دے اتے ہئی پیا، او چھوٹی بیک دے اتے ہن پئے، تے یشان نے گݙی ریورس کیتی تے اوندی بیک دے اتے گݙی چڑھ ڳئی ہے، کیونکہ اتھوں انڈونیشیا دا رواج ہے، جیڑھا بندہ اگر ایکسیڈنٹ تھی ڳئے تے او سارا کجھ اوندے ذمے ہے جیڑھا بندے کولوں تھیندا پئے، اوندی ݙیکھ بھال اور گݙی دی جو بھن تروٹ تھئی ڳئی، گݙی نویں بیک لے کے ݙیوݨی ہوندی ہے، کیونکہ انہیں دا اتھوں دا رواج ہے پیا۔ تے انہیں یشان نے سارا کجھ کیتے اور اوندے نال سارا تقریباً جتنے عرصے رہن، لیکن او پچھوں غریب خاندان دے تعلق رکھدی ہئی۔ الحمدللہ دین گھرانے دے وچوں وی ہئی پئی، میرے خیال ایویں آکھݨ انہیں دا غالباً، میں تے نہیں ایں چیز کوں ڄاݨدا۔ تے لیکن اے آکھسو تساں بھئی اے بندہ کیوں دوبارہ اوندی تعریف کریندا پئے، کٹھے تے کائنا ہئی؟ جی جناب، میں کٹھے کائنا ہامی، لیکن اللہ ہی ڄاݨدے اور اللہ اوندا حامی ناصر ہے پیا، لیکن او بندہ میݙے نسبت اور میݙی نگاہ دے وچ تاں بندہ او صحیح ہے، کوڑ کائنی پیندا پیا۔ باقی اللہ ڄاݨدے، میں نہیں کوئی نوں تعریف کریندا پیا اور میں ایندے کٹھے وی کائنا ہامی، لیکن میں اس وجہ کولوں ویڈیو پاتی ہے جو میرا، کیونکہ اوندی میں ولاگ ݙیہدا رہ ویندا ہامی، سارا کجھ کریندا ہامی اور او بندہ صحیح ہے پیا۔ باقی لو you تھی ڳیا، جنہیں میݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی میݙے چینل کوں مارو سبسکرائب۔ ول ملسوں نویں ولاگ نال، بائے۔